حياة جئنا تبصرة عن كل ضلال. أعددنا بضع رسالات تحمل نورا للأجيال. معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال. أعددنا بضع رسالات تحمل نورا للأجيال. ولكي لا ننطفئ هلم كي نحيي فينا الآمال. نزرع قيما نمحي جهلا للجنة نسعى برضا. ولكي لا ننطفئ هلم كي نحيي فينا الآمال. نزرع قيما نمحي جهلا للجنة نسعى برضا. آت الكف يا مسلمنا لا تغرق فالدنيا زوال. فالغاية والهم الأسمى فردوس الرحمن ظلال. فردوس الرحمن ظلال. معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال. أعددنا بضع رسالات تحمل نورا للأجيال. معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال. أعددنا بضع رسالات हज़रत आदम के कोई एक बेटे का नाम बताइए। ميزنا الله بقرآن يعصمنا إن همتنا في الدنيا ندعو لله بإذنه. ميزنا الله بقرآن يعصمنا إن حسنا ما तालीम का ये मकसद नहीं है। तालीम का ये मकसद है कि तालीम के जरिए से खुद को फायदा पहुंचाए और मुआशरे के अंदर से तमाम तरह की बुराइयों को खत्म करने के लिए अपने सेहत को तैयार है। आपके पास मौका है, आपके पास वक्त है। अल्लाह ने आपको ईमान से नवाजा। تبصرة عن كل ضلال. أعددنا بضع رسالات تحمل نورا للأجيال. معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال. أعددنا بضع رسالات تحمل نورا للأجيال. ونمد يد العون بحب لنخفف بعض الأثقال. نتطوع لله بشوق لا نبغي شكرا أو مال. ونمد يد العون بحب لنخفف بعض الأثقال. نتطوع لله بشوق لا نبغي شكرا أو مال. تبصرة تدعو لحياة أكثر إيمانا إجلال. تبدل شوك कर दिया। حياة جئنا تبصرة عن كل ضلال. أعددنا بضع رسالات تحمل نورا للأجيال. معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال. أعددنا بضع رسالات تحمل نورا